تھئے، ٻہوں شدید زخمی ہن، شدید زخمی ہن، اے آکھن۔ مینوں نہیں، 1122 والے اے نہیں ݙسا کہ فوت تھی ڳئے۔ میں اتوں 10 منٹ، سراں توں 10 منٹ وچ پہنچا گݙی بھڄا کے، چلو اتھاں پہنچا تاں ݙوہیں فوت تھی ڳئے۔ ٻہوں لائق ہن، ٻہوں زیادہ لائق ہن۔ بس ݙاݙے دی خدمت کریندے ہن، ݙاݙی دی خدمت کریندے ہن، سمدے وی ݙاݙے کول ہن۔ بڑے۔ ٹریفک پولیس دی یا اے ٹریلر والاں دی شدید غفلت ہے۔ اے غفلت ہے پولیس والاں دی، ٹریفک پولیس والاں دی۔ کیوں اتھاں مقصد ہے موڑ دے اتے، جھنگ موڑ تے کیوں نہیں کھڑیندے؟ کھڑاون نا پولیس والے تے اتھاں مقصد جیڑھا تیز سپیڈ وچ ہووے تاں اوکوں ݙکن، روکن، ٹھیک ہے نا؟ کیونکہ قانون جو انہاں دے ہتھ دے وچ ہے تاں خیال کرن کناں دے۔ ہݨ میݙا گھر جیویں اجڑے، کہیں ٻئے دا نہ اجڑے۔ میݙا تاں جی۔ کتنے تہاݙے بیٹے ہن؟ ݙو بیٹے ہن، اللہ تعالیٰ نے گھن گھدن۔ ہک 16 سال دا، ہک 14 سال دا، ہک نویں پڑھدا، ہک ݙاہویں پڑھدا۔ میݙی تاں ہݨ کاشے نہیں رہی جی، ݙو بیٹے ہن، ݙوہیں اللہ نے گھن گھدن۔ میں ہݨ شادی کرݨ نوں تیار ہاں بھائی، بیٹے دی شادی وݙے دی کریساں آندے سال۔ او اللہ تعالیٰ نے قبر وچ گھن گھدے۔ بچیاں چ ٻہوں خصوصیات ہوندیاں ہن۔ تہاݙے انہاں ݙو میرے بیٹے میکوں جی توں علاوہ نہ ٻولدے۔ ٻہوں خدمت گزار ہن، ٻہوں۔ ݙاݙے دی تے ݙاݙی دی اتنی خدمت کریندے ہن نا، میں توں زیادہ، ٻہوں زیادہ۔ ݙاݙے کول سمدے ہن، اتھائیں ݙاݙے دے کول رہندے ہن۔ بڑے میݙے خدمت گزار بیٹے ہن۔ میں ایویں جیڑھا کم ذمے لاواں، ہک منٹ وچ تھی ویندا ہئی۔ جیڑھی ڳالھ او۔